iyo gumaysigan iyo heeriyadan ka dhiidideen umba idin taala wax kale oo iyo la idin yeela maantaba dawaxa wax kale isku qaada arcarara ma jirto waa dagaal baa idin furan shantaadaas nimaani ka reebi sharci ka reebi ma iyo gaad shantaadaas ayaa ka reebi kastan kan tani ururo iyo xisbiye iyo commission iyo way dhaaftay وين حافظ على سوق لا وين محكمة دقوبتها كل جور تقولي وقولوا لا قولي ما تحتوي دقيق لا وصيد القرى يا قصر فايزا طبعا طبعا إنا نسرع طبعا طبعا إنا نكيد دور شو قصي حلو إنا ده نسكك نكيد دور شو كوسي حضو اسكاكا انا جود عربات جودسة جود عر سرمان شيف شيف تعالو يا دولاي جودسة معاكو يالا دقال با دقال با يالا دقال با اذن دور شالا اذن قبانا يا مجرتو ساسوا قوش عدى اللوغو مرانا يا انكا وحنا لو سو شيغي داوعي يالي الا شلبي مدافعي يغنا ولا غوخدي داوعي يالي كوي بشا اسبي سيدي صوبر تضوي كداوي وحو نوغني حنا غا قرصوري كورونا ادي ابا تورا مو قرين كرا والله ما جرت والله ما جرت كل و ايلد وحنا و ايلد با لا فديا marka waxaan dilay waxii ku baaya ha ku beere intina hadhay gobolada ka kacato dheer saaxib sanaag iyo maroodi jeex weynay soo ekaadaan wallahi inaan si kale iyo billahi iyo talaahi aan jirin si kale oo ah yimi ku noqonaysa wallahi ma jiro ikhyaali inaa ku sheekaysaan ikhyaali inaa ku sheekaysaan ya waxa weeyaan waxa loo baahan yahay heeriyada gumaysiga heeriyadan gumaysiga inaa ka kacda dulmi isa dulmi qofkii wadaa لكن هذا هو المكان الذي يجب ان يكون هناك مكان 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 خيالي اللي كنا بيه خيالي وإخيال والله ناي خيال تكون ولا قف كنا هذو حقيقة دا. كنا ولا وعي وحجري وعي كجرا وبين كنا ولا هذا يا وسيروي سيروي وسيرو ما كان كورن دخله أما أضيال إن حبر أول انتصاب بروحه إلى هذا ربما تسكنه وين يركين ay kula intii ururada hadaanu nahay harti bari ruux aan ka hadlayo waxa harti bari soo kon ee ninkii loo oran jiray xagla toosiyo iyo atoosh bi kaamil istaa nimanka ururada furtay soo kon iskaga tagay gurmad maad soo noolaad ma muxuu ahaa ninkii fartoonay dheber ee kariyonka ay ku wadeen dheberka xidhan ma garanaysaa marka waxaan idiin sheegay shacabiyow inaad meeshan ka kacdaan waayo waxani maaha reer xabar walba way balanbalaysaa ma ogdin waa hadli kari laadayada kuwa kalaba yara qaylinaya xabar walba wuu dulleeyey wuu gumaystay caadi marka ma jirto marka waa gruubka waa gruub wey cid walba leh garxajis leh xabar jeclo leh xabar awal leh carab leh cid walba leh hartigaa leh oo loo samaystay shacabkan in lagu baabi'iyo bal ilaahay baa ninku dhaariyey tusaalaan inuu tusaya haddii ay reer reer yihiin waad aragtaan deegaankayga siduu ololayo ninka naxaya ma jiro waayo waxba uguma jiraa isaga dee hadduu ka naxo inakayn hadduu ka naxo waxba uguma jiraa laakiinse muxuu shaqaynaya boolasi buu ku shaqaynaya system raqorteen بيري دي شيغ مايتاس تاسواتا مدا كاري
سوقي تشيكتشيكا وقلت سوقي تشيكتشيكا تشيكتشيكا لاين تشيكتشيكا لاين تشيكتشيكا دي دكلر كشرات سوق اول قوي انا واحد سنين عمر قول له قوي وي وحكو عطينايا وحكو عطينايا اللي دتكي لنينيو وحا مركا جوغون با كاد شاري وحا سو سوده يي قفاسي عود لغا دوباي او سوماليا كو تاميه او ليهي اوغ بابخس اوغ اوغ تاسي تشيكتشيكا غاريسا هرجيسي كبحيسا غروي كبحيسا حمر باي كبحيسا كسمايي كبحيسا قالكعيي ككعيسا برعي ك يعني اوك بالشديا يوري يلا شديا ميان اوك تشدين لو حن مرات لحين وي راجعسين وانا هيسان عودكاسه ان عمر جي لو هدليه اني دايس اشري بانسي اللي هو بالشديا يوري هذا وحن بحينا وي اوغي يا إن عمر قيل لا شري أوك تاجك شجع إن عمر قيل له أفكار عن مكاهينا ما قرر إسا كيس كاس أفكار عن مكاهينا ما كانوا هلايا يوحوك ما دمن بالي سير تاجك شجع نص ورهم لكن سد وحماش كهرة ما ترى وحماش كهرة ما ترى هنتي الحالة أيهوك جبتي وحي قريبة مر هدان عجلة قوينة والهوريبة أوف مر هدان نوع شاهي لما هو يدون مر هدان نوع شاهي عفما قبطو لما هو يدون مر كي غربة يقوم مرحصن بيدا شيء يقوم مرحصن يقول يضا تقصد عينو ولبا رسا غانا إلها باق قري أما هاي قبتو أما سكرا عنو قدي بحيلا هاي كو قري إد عيلين كرتان ولا هاي مجرتو مر كاو حالا وقتانا دانو نكاسان كو هيا aqligaygi markan kaashaday iya aqligaygi markan kaashaday nikaasan ku hayna taasina waa taa mid kale aan reerkii haba jecel loodan jiray uu dawaxay meel laale meel uu ka baxo ayuu ka doonayay hadaba formeerada goorma aanu si sheegin goorma aanu wadaar iskiin iska kaale war waxaan wadagaankiini imikay raadinayaan meeshii ay ka baxleen cidii uu hadlay anagu noo hor fadhina ki hadlaba jifiba nafkiga leen gudi meel loo tan lagu sameeyay hotel price samaynay walaa gudi dii hore garaadan siyaasad gudi siyaasadeed ba gudi siyaasadeed ku jidishay waxa kale oo arkay boqor ay leeyihiin reer reega oo aan lagu shubayaa ya boqor reer reega walaa leeyahay aan lagu shubayaa shaqo ilaahay oo aanu ku leenahay ma jirto ninka reer reega mana reer reega uu deeb boqor noqonaya reer reega boqor koodu noqonayaa de boqor kale noqon maayo rumaan ugu dii sheegay iska ma soo gelin xaaladan boqor wuxuu yahay mala raagaha watade anaga iyo habar jeelo kalena ma meteli karo kuma la hadli karo ha yiraahdo boqorka reer reegaana shaqeeyaa yaan ku leena ma jiro waxaan arkay xaafada ayay u wada wadata okay xumada u sii reer ولهي ان جمعه شير با لايمانيا waxa wa daawanaya mid walba wadadiisi ba marinaya dakhliiso ciyaalkiina kala soo baxa meesh boqor boqor yaa lag laaynina halo wa xal war wa aladi wa aladi wa ka dhuban kugu soo xilinaya war wa aladi war aladi ba ku jiraa inaadeen way kowde marka waxaan leeyahay waxaas boqor baan sameysayo kariyon baan meel ka kaxeeyay in noqon may saddex caruurtiina meesha kala soo baxay caruurtiina meesha kala soo baxa haddaad ilaahay garanaysaan wey yaa haddaad ilaahay garanaysaan yaa boqor buur madowba wakaa daad duumay landa ka dhacay yaa marba mid siyaasada ma soo sameeyaanag marba mid siyaasada noo soo sameey warka reer reegana xagaa ka keentay xagaa ka keentay yaa bal waxaad noola imanaysaan eega bal sida reerka u baabiinaysaan eega yaa eeg dadka wuxuu noqday dufan dufan buu noqday ilaahay laga yaabi maayo la shahaadan maayo nin waliba dulmi buu soo rarayaa ku soo rarayaa baabaabaan haysa
بابا يان هايسا مكين عربي تتوين تاه اريدس باور مي مي الرامس وروحنا نقلتها وحنا وما باهنا غير كري وحنا وما باهنا كري يوم ليال صوك حيستو شركو ما باهنا ويوب باهي وحكا سارة وحنا ايوب باهي وحنا وحكا سارة ايوب باهي دقان كودو اوردن رد باسارن رد رد باسارن نكال ليا مترو حود با لغا هلا يقال صو بو قربان صو باي سنة حود ولا الحود وحيوك مترين في يرمان كما نقول لك يا مجرسة مكاسرة وحسنة وبربر لبعض أو يمي لسيبر بري أو الباب جد اللي هذا قد بليس له جامن أيو أي غير قصة مست ولا يا جد ده حقوق عليه ما أنت روح قصة مست يا بقر مكاسرة ورمى تيجي بليس له جامن أيو جد ده حقوق عليه يا مكسر يا مركا هلو هلو ها على دي بتكوش التاي دي بتانا غلط وانا على دي بتكوش التاي وانا هلا يا ايمي هلا يسا وليا ها ما هم وجودهم بالليدين كلي. سيدا أقرب إلى هايدا. إذا كيدين تالا. وما باهنا بين إياه بروباغاندا وما باهنا. تورشل كمان يانا مشتو. حسبي الله كمان يانا مشتو. سومالي الله نلوح ليه أنا مشتو. والله كلا نغاقيا. مال إدين بتغطى أنا مشتو. مال إدين بتغطى ولا يمشتو. تسلو بهي. كوين لقينا وياه. كوين لقي وياه. إيوا أموت. وحي وتي وحي وتي ويا ويا عي من دبر بكل هون يا نبان عقال شيختي أو هبر شعلة بس صوت هيك تاعي وتعال بدك هلا الصومالي جي بيش اللورين شري سا وخدم تا انت صوت تاعي بيد هذا وحن ولا مدنا هاي كلام مدنا هاي بيرا هكلا يا كشر تاعك واخر تيم هبر شعلة وانو يام وما كان يلاقي ده عين توي بحسه عروت تينا هبر شالوا يكلا صباح مش واحد مغلي أفريقيا طبعا كبش يا الله قبته أفريقيا طبعا كبش يا الله قبته ما كنا نسا مركا وما باهنا بروباغاندية بيني أفريقيا طبعا بلنا لك صباح ما يمشن إن حبدي كصباح ده نكلمه أو قراية عروت تينا هو يكلا صباح واحد يقول ده رأي قاربان مسلمي كصباح قراء قاربان سيكا صغرا والله الله حنقول وركا صغرا محايا نفبور أولو قابا كون نفبا نقول يا علي هارتي يا كون نف هذا دفتي سيبا مدبادين ايه وهالك الله مرأي يوي ملا وحن بيك وارو بقو بدا يمكا متجرو وحن بيك كورا فلو قولي كون دو ويدا فلو قولي كون دو ويدا هبرش عالوي عقلي كون دو ويا مالتا نور حروتي نير رير كينا كلابح مايا قرنك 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 بحكا وقرني بحكا كيف مراك كسو هاد الشري جيت كير سو فريسن شري لون شري ان بابا من عيال كير دي كوي الرأي دي الان در وين لا كيري نكي وانشري نكي وانشري امالا هميري اكسو كلا سو مادر وعرر ما ابو يرد نوي سو اكسو سو عرر بلكالي سو نخطي كمي كمي وحصلين هاي ساتا وحل دوني بين يا بروباغاندا جيت بو كله ما يعرف تكونوا سكي يا يو وضوء يا يو وسكي يا نلا سعره تشوف بل يا لوب اللافية اللي هو باللاف مالا يا لوب اللافية مكا تيجي انك الشقي لا هي الكل انها مشتو
دكان كان شقينا هيو نقولنا مشرو وحنا فشل كاسي كنت مبين فشل كا أي كنت مبين دكان كرينا هو مريالو العادي أبو موضة بين ذي الشيء ماي دكان دمول صوقة دي ومدافع تورتورس وحنا كنت مبين نكيو سو تاقنا باو سو تاقنا نكيو سو تاقنا ومباو سو تاقنا ومدفع تورس فرش أكون مردانو مربل لما مدوه بيا لو صدنا عيد مطو سيديو موي سيديو موي مركا وحن ليا نو يو دورش الله يدين قبنا ايا هكونا سيحاننا هكونا سو توسينا هكونا سيحاننا هكونا سو توسينا واحد كو سيحتانا كو سو توسطان إن محكمة بيقولو شو قولي يهود فردية قولت أو أولولو كورم كورم كتشوغا أو أولولو سلدقين أولولين إنتا كتاسا غراردية غاس إيا تقحان إيا بانقيال إيا وحاقات والله إنا إدان سكرة إيا بالله إيا تلاي سكرة بحروبي أديك هلا وات كوانكا هايدون كتصوغ قلو إيا دو طبان طبان تامر بالان رافو مديرا إيا سلدقين دحي إيا هرقيسا إيا لاي دخون كرتو كسا إحدا تا هدي أتاس سبعين ويدا نم وروبا وهي وحولي وحولي كل إبا حدات دي ما نصو توسيدي نور دمو كل إبا هو اللي قدي لي يدل إبا اللي قدي لي يا كور تاسا كاكا جيس النمو بدن ويلا هي كوبة بادن إيا لكن سيادي قوي السوق إيا مكرا قوي مادو سيرا هول يربا لغو قراعي يا marka dan baatiri dan baatiri dagaalama kullayba walis adiyaranaya waxa way gaajo la isku dilaya risqa la idin tirinaya wa odayaal ba la idin samaysanaya koofiyad bacle balti hore aan la leedanaayo wiya boqor reer reegaa isoo muusey hadana dalxagaan geeyay lagel geeyay kar reegaa jiilaysa agel geeyay كان غير هاجي شي لسان حاجه جايه ميري بالك كنت تو ورن هاي حلو الله سبحانه